استاں، یا ما شنا کہ مئے نوجوان استاں، مئے سرمایہ آں، مئے احساس آں۔ تو اگر اے مئے سرمایہ آں، تو ما ایشاں وانگ لوٹینوں، ایشاں پڑھائینگ لوٹینوں، ایشاں باز وشیں ایجوکیشن دیگ لوٹوں۔ ما تعلیم نسواں ٹونک کنوں یا میل یا کو ایجوکیشن ٹونک کنوں، تو دوئیں مئے واسطہ باز ضروری آں۔ تو مروشی مئے پجیا نشتی ہیں ایس ایس ٹی ٹیچرے شہزاد احمد، تربت ءَ شے سینئر ٹیچرے، بوائز اسکول، ماڈل اسکول، ہاں، تربت۔ بوائز اسکول تربت ءَ شے تعلقداری سینئر ٹیچریں شہزاد احمد مئے گورا نشتی ہیں، ما شے گو ٹونک کنوں ایجوکیشن بارہ نما، تعلیمی معیار بارہ نما، تعلیمی سسٹم بارہ نما، ہر آں سوال کہ آں ناظرین ءِ مطلب تعلیم ءَ شے آہی ذہن نیام کھئے کہ ما پرچے تعلیم حاصل کنوں، ما پرچے رٹا سسٹم ءَ شے در کفوں، ما پرچے تعلیمی نظام خراب بیگیں، ما پرچے آں نظام ءَ وتی چکاں متاثر کنوں کہ آں نظام مئے معاشرہ واسطہ خراب ہیں، مئے ریاست واسطہ، مئے ملک واسطہ خراب ہیں۔ چاہے کوئی بھی نظام بی، چاہے رٹا سسٹم بی یا سفارش والے نظام بی یا رشوت والے نظام بی، پرچے میرٹ نئے منا ما ٹونک کنوں ایشا گو شہزاد احمد گو۔ السلام علیکم شہزاد احمد۔ السلام۔ شمئے باز منت وار مروشی شما مئے دیوان آختی۔ تئی ہم باز منت وار، تو مارا انوائٹ کتا ادا مرچی موقع داتا گپے واسطہ۔ جی بالکل۔ تو مئے شہر ازیں مردماں ما گوئینوں کھاروں پلیٹ فارم چکا کہ مارا آں سوالانی جواب دیاں کہ آں مئے یکا ذہن نے ما یا دل نے ما یکا ٹک ٹک نا کہ ما ایشانی سوالانی جواب دیگ لوٹوں۔ کلاں شے پیشا شما ماشاءاللہ ٹیچرے، استادے، اور استادے شما کلنا پتہ اہمیت چکریں، معلم مئے اہمیت چکریں، مئے دین نے ما، مئے اسلام نے ما۔ تو حضرت محمد صلی اللہ علیہ وسلم چکر بیان ایشی بارے ما حدیث دستاں کہ ہر کی چیز ما سکھوں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شی کہ یک لفظی یک کس ترا سیکل تو آئیا ترا وتی غلام جوڑ کسو۔ تو استاد ءِ معلم ءِ باز مزیں کردارے۔ اور یک تھی شیخ سعدی رحمۃ اللہ علیہ کے قولے کہ استاد یک استادے، لیکن ترا ہر چیز جوڑنی، ترا بادشاہ جوڑنی۔ مطلب کہ استاد ءِ نظرا گو، استاد ءِ تعلیم آ گو تو وکیل بیس بے، استاد ءِ تعلیم آ گو تو ڈاکٹر بیس بے، استاد ءِ تعلیم آ گو تو انجینئر بیس بے۔ مطلب کہ ترا ہر چیز نے ما یک فیلڈ نے ما ایکسپرٹ جوڑنی۔ تو شہزاد احمد، کلاں شے پیشا ما شمار سوال میکنا کہ تعلیم چی ہیں؟ است چی ہیں؟ مطلب کہ دنیاوی نا، دین نا، مطلب صرف تعلیم ءِ یک ڈیفینیشن ہے، مئے ناظرین ءَ ڈس کہ تعلیم است چی ہیں؟ بیسک۔ ما چی بسم اللہ الرحمن الرحیم۔ یک برے پدا باز منتوار کہ تو مارا انوائٹ کتے پروگرام ءَ اور اے شوقیں شریں ماشاءاللہ اہمیں موضوع سرا گپ کنگ ءِ موقع دات۔ بنیادی طور ءَ تعلیم ءِ ڈیفینیشن ما بچاریں چہ قرآن ءَ، اگر ما ایز اے مسلمان، قرآن گوشیت کہ علم ءِ مقصد یک مثالی انسانی تکمیل ہے۔ بالکل۔ یک مثالی انسانی کستیں آئی بنائینگ، آ علم کستیں بنیادی آئی مقصد ہیں۔ مثالی انسان ما کجا میارا گوش؟ اور بنیادی طور اگر ما بچاریں تعلیم ءِ چار مین ڈومین آئی ہے۔ یکے و ہمشنت کہ میمورائزیشن، یاد چنچو، یادداشت چنچو شریں آئی توکا، چنچو چیز آئی یاد بی۔ دومی ہمیشنت کہ یک مردمی ءِ کستیں آئی ءِ بیہیویئر چون ہے، یہ رویہ چون ڈیولپ بی، تعلیم ءِ سر ڈیولپ بی ظاہر ہے۔ جی، کمیونیکیشن اسکل۔ اسکلز آئی ہے۔ و سیمی آئی ءِ پبلک ڈیلنگ، آفیس ءَ مردمانی گوما چون ڈیل کن، چون آ سلام دعا کن، چون آنا مینج کن۔ چارمی درساں چی اہم ترین ہمیش انت کہ آ کستیں ویلیوز آں چہ وڑا اڈاپٹ کنت، آئی زندگی کستیں یک ویلیوفل ہیں، یک بالکل۔ انچیں زندگی کہ آئی توکا اقدارانی اہمیت بہ بی۔ ایتھکس۔ ایتھکس ہے۔ اور درستاں چی اہم ترین فیکٹر لاسٹ ہے۔ ادا کستیں تئی تکمیل بی، ایجوکیشن یک کردار جوڑ بیت، یک کریکٹر دیما کیت۔ بدقسمتی ہم مئے کرا دنیا توکا چو نہ، بلے مئے ملکا زیادہ 80%، 90% تعلیم ءِ قابلیت چارگ بی، گڑا آ میمورائزیشن ءِ بنیاد ءَ چارگ بی کہ ایگزام ما بچاریں وتیاں یا ایدگہ پروسیس ءَ بچاریں، اودا ہمینچو گیشتر تو میمورائزیشن تئی شر ہیں، و زانگ بی کہ تو لائقیں مردمے، تو قابلیں مردمے، باقی سئیں آدگہ سئیں ڈومین آ کسیں بائی پاس کنگ باں، آ ڈالچار کنگ باں بقول بلوچ۔ دومی نیمگ ءَ اگر ما اکیڈمک حوالہ بچاریں کہ تعلیم ءِ مقصد ءِ حوالہ کہ ما گپ جنیں، یکے ما قرآن ءِ حوالہ اور گپ جت، یک فلاسفیکل آئی یک ڈیفینیشن تو بگوش۔ دومی ہمیش انت کہ تعلیم کہ استیں، آئی ءَ را اگر ما اکیڈمک بنیاد ءَ بچاریں، تو ما گوشیں تعلیم ءِ مقصد کہ استیں، آ ہمیش انت کہ حقیقت ءَ را ظاہر کنگ۔ یک مردمے علم کہ حاصل کن، آئی ءِ مقصد ہمیش انت کہ چیز ءَ را ڈسکور بکن۔ بالکل۔ یک چیزے چیریں، یک چیزے پردہ ءِ توکا ایں، یک چیزے راز ایں۔ ما سرپد نہ ایں، ما نزانیں۔ منی ایجوکیشن یا تعلیم ریسرچ ءِ حد تک رو سر بی،